السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ پنچمی روچ ایں۔ ما گوستگیں چاریں روچا اولی ششیں آیتانی ترجمہ کتگ سورت یوسف ءِ، و ہرچی کہ لہتے درس و دروس و فائدہ و احکام ہستاں، ما آیانی بیان کتگا۔ ما حقیقتاً دنیگا باز درس و دروس ہستاں و باز فائدہ و احکام ہستاں، بلے ما لوٹاں کمو وتی گاماں تیز بکناں، چہ اگاں اے رفتارا ما برواں، بلکیں پوریں رمضانا سورت یوسف ءِ ترجمہ پورا نبی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين۔ بے شک کہ یوسف و آئی براتانی قصہ ءِ تہا مزنیں نشانی ہستیں جست کنوکانی واسطہ۔ إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين۔ وہدے گوشت ئے، بزاں یوسف ءِ براتاں، کہ یوسف و آئی برات دوستراں مئے پتا چہ ما و ما محکمیں ٹولی ایں، بزاں ما باز براتیں، بے شک مئے پت پدریں ردی ءِ سرا انت۔ یوسف ءِ براتاں گوں ہمے دہیناں کہ یوسف و یوسف ءِ آ دومی برات مئے پتا چہ ما دوستریں۔ چیا آ دومی برات بنیامین بی۔ یوسف و بنیامین یک ماتی چک باں، آ دہیں دگہ ماتی چک باں۔ پدا اللہ سبحانہ و تعالی فرمائنی، اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين۔ برات شاور بیتاں، گوشتے یوسف ءَ بکشے یا کہ برتے ہنچیں دیریں ملکے ءَ دورے بدیے تاکہ شمئے پت ءِ دلگوش ایوکا گوں شما ببی، پدا آیا چہ رند شما نیکیں مردم بئے۔ قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين۔ گوشت یک گوشوکے ءَ چمایاں، بزاں ہمے براتاں چے، یوسف ءَ مہ کشے، برتے دیربنیں چاتے ءَ دورے بدیے، رہگوزی گوزیت ءُ آئی ءَ چست کن، اگاں شمارا کنگی انت۔ او اے آیت من کہ تلاوت کتگ اتاں، اشان ترجمہ کتگ، اشان توکا ہمے ڈولا باز درس و دروس و فائدہ ہستیں۔ من لوٹاں مختصر ہمے چیزاں لہتے ذکر بکناں۔ اولی چیز ہمشی، اللہ سبحانہ و تعالی فرمائنی کہ یوسف و آئی براتانی قصہ توکا مزنیں نشانی ہستیں جست کنوکانی واسطہ۔ چہ دنیا توکا اللہ سبحانہ و تعالی انسان چکاسی، انسان امتحان گی۔ کدی چکاسیت پہ گریبی و تنگی و واری، کدی کدی چکاسیت پہ سیری آئی مال و دولت داں، کدی کدی آئی چکاسیت پہ ہمے شہوتانی توکا، ہمے جنینانی کہ فتنہ و شہوت چشیں ہستاں، و کدی کدی چکاسیت آئی اللہ سبحانہ و تعالی مزنی دنتے۔ کدی کدی انسان اللہ چکاسی کہ آئی وتی نزیکیں مردم آئی سرا ظلم و جبر و جور کناں۔ و کدی کدی اللہ سبحانہ و تعالی ہنچیں تکلیفی و تنگیان توکا گوازینیتے۔ اے درو یوسف سرا گوستگاں علیہ السلام، یوسف قصہ یا۔ و اشانی درآیگ انسان چی ڈولا درکے، چی ڈولا آئی سرا وہدے چکاسگ و تکلیفی کایاں وتارا بچارینیت، وتارا سنبھالی، اے درو اے سورت توکا اتکگاں و اشانی ما ذکرہ کنیں انشاءاللہ گوں ترجمہ یا۔ و دومی ادا درسا یا کہ فائدہ ما زیریں اے آیتاں یوسف براتاں چی گو کہ یوسف و یوسف برات مئے پتا چہ ما دوستریں و ما بزاں 10 مردمیں، 10 براتیں، آ مئے پتا دوستراں۔ ادا ما لوٹیں بزانیں، بچا یوسف براتاں چے گو، ہمے گمان کتے، ہمے محسوس بیتے کہ مئے پتا یعقوب علیہ السلام یوسف و یوسف برات چہ ما گیشتر دوست باں۔ گڑا جائز نہیں مات پتانی واسطہ کہ چکانی توکا وتی تفرقہ بکناں۔ پلان چک منا گیشتر دوست بی، یا کہ مردین چک منا جنین چکاں گیشتر دوست باں۔ باز مئے بلوچان توکا افسوس، یعنی خاصتاً کماشان توکا یہ ہستیں، مدام ہمے گوشتے مارا مردین چک گیشتر دوست باں۔ اے جائز نہیں۔ تفرقہ کنگ، یا کہ پلان چک منا دوستریں۔ ہو، ہستیں ہنچیں چک دل توکا دوستر بی مات پتاں، بلکن ذہینیں یا کہ مہربانیں وتی مات پتانی واسطہ، شریں چکے۔ بل اگاں ترا دوست بی، اے دوستی ءَ وتی دل توکا بدار۔ چکانی دیما اے چیزا ظاہر مکن۔ چیا اگاں وہدے تو چکانی توکا اے چیزا ظاہر بکنے، تو چکانی درمیان یک دشمنی کارے۔ چکانی توکا باندا تو یک بغضے، یک حسدے کارے، یک دومیگے دشمن باں۔ بچا یوسف ءِ برات ہنچو ہنے قصہ یاں کیت کہ چہ ڈولا دشمن بیتاں یوسف ءِ۔ وہدے کہ ہمے گمان اش کو، ہمے محسوس اش بی کہ یعقوب ءَ مئے پتا یا یوسف چما گیشتر دوست بی۔ تفرقہ کنگ جائز نہیں۔ دوستی ءَ وتی دل توکا بدار۔ دئیگ، درستانی حق و حقوقاں برابر بدے۔ اگاں یکی ءَ تو تحفہ دا، دومیگا بھی بدے۔ یکی واسطہ تو چیزے گے، دومیگ واسطہ بھی ای چیزا بگر۔ ہو، ہنچیں کدی کدی مثلاً یا چکے محتاجیں یا چیزی ءَ۔ مثال، یا چکے ءَ تئی 18 سال بھی محتاجیں، تو لیسنی بزیر واسطے گاڑی ءَ، تو لیسنی بزیر ءَ۔ آ دنیگا کسان ءَ، لازم نہیں آ لائسنس زرت نہ کنے و گاڑی زرت نہ کنے۔ ہمے ڈولا یکے مثلاً وانگیں جامعہ ءَ، آ محتاج مثلاً لیپ ٹاپی ءَ یا کہ آئی پیڈی ءَ یا کہ ہنچیں چیزاں جامعہ ءَ وانگ واسطہ، تو ایشی واسطہ اگاں لیپ ٹاپ چوشیں چیز زو، اے محتاج ءَ، لازم نہیں کہ درستانی واسطہ بزیرے۔ بلے عادییں چیزاں، تحفیانی توکا درستاں یک ڈولا بچا و درستانی واسطہ بزی۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا النعمان بن بشیر کیت، گوشتے، یا رسول اللہ، من وتی پلان چکا غلامی داتا، اے غلام منی چکیگیں پلانی ءَ، تو گواہ بی، تو شاہد بی، اے غلام من وتی چکا داتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، تو درستیں چکاں وتی داتا غلام؟ گوشتے، انا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ما ظلم سرا گواہی و شاہد بیت نہ کناں۔ بزاں اے ظلمے، تو یا چکی یا دئے و دومگا نہ دیئے، اے جائز نہیں، اے ظلمے۔ و سیمی درس ادا اے آیتاں چی زیرگ بی، یوسف براتاں وہدے کہ گمان کو، وہدے ہمے محسوس بیتے کہ مئے پتا یوسف و آئی برات چما گیشتر دوست باں، گڑا آیانی دل توکا حسد اتک یوسف واسطہ۔ حسد چی؟ حسد ہمشیں کہ پلان مردما اللہ مثال پلانی لوگے ہا، منا ای چیز وش نہ بی، منا زہر کے دل توکا۔ پلان مردما اللہ شریں چک داتا، منا زہر کے۔ پلان مردما اللہ شریں منصبی داتا، پلان مردما اللہ یک شریں نامی عزتی داتا، منا زہر کے دل توکا، اشی حسد گوشگ بی۔ اے حسد ایں، اے مزنیں گناہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا یجتمعان فی قلب العبد الایمان والحسد۔ گوشتے، ایمان و حسد یکیں دل توکا جاگہ نہ کناں۔ بزاں آ دل توکا کہ حسد مان، اودا ایمان مان نیست، ایمان نے۔ آ دل توکا کہ ایمان ہستے، آئی توکا حسد مان نے۔ و تو چیا حسد کنے مردمانی سرا؟ پلانی اگاں لوگی ہستیں، پلانی مال و دولت ہا، پلانی عزت ہستیں، پلان اے کیا داتگاں؟ اللہ داتگاں نا۔ تو بزاں اللہ تقدیر سرا راضیگ نہ ہے۔ حسد معنی ہمشیں۔ تو دعا بکن کہ اللہ تبی ترا بداں۔ دگر سرا زہر ترا مئے، دگر سرا حسد و مکن، بغض مئے تی دلا۔ و حسد مردم کور کن۔ حسد اگاں لوگ توکا کہ آ لوگ مردمان دشمن کن، یک یک کو جدائش کن۔ حسد اگاں مجتمع توکا بیتیں، آ مجتمع سجینا برباد، تباہ و برباد کن۔ بچہ یوسف براتاں وہدے کہ حسد کتے، چی کتے؟ یوسف برات منی دوستاں پیغمبری چوکاں۔ یعقوب پیغمبرے، پیرکش پیغمبرے، اسحاق، مزنیں پیرکش ابراہیم، پیغمبراں درو۔ بلے بچہ حسد وہدے کہ آیانی دل توکا اتک چی کتے؟ اولی چیز ہمشی وتی پتا الزام جتے، پتش پیغمبرے، گوشتے مئے پت پدریں ردی سرائیں۔ دومی چیز گوشتے بیا یوسفا کشیں۔ یا کہ برنی دیریں ملکی ء دورش دے، دیریں ملکی ء دور دئیں۔ و چارمی چیز ہمے اختیار کتے کہ یوسف برتے یک چاتی ء دور داتے۔ اگاں ما بگشیں پہ مثال کہ واقعی یوسف، یعقوب ء یوسف گیشتر دوست بیتہ، شر یوسف ء میار چی ایں؟ یوسف و گونڈیں چوکی ء، بلے حسد مردم ء کور کن، حسد مردم ء دل ء سخت کن۔ ہنچیں کار کنتیں گوں حسد ء، آ نزاں من چے بکنایاں، چے کنگایاں، آ وتی جند ء بھی ہلاک کن و دیم مردم ء بھی ہلاک کن۔ و وتارا بسنبالے چہ حسد ء، وتی دل ء صفا کن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، شمئے ایمان کدی بھی پورا نہ بی تاکہ ہما ٹیما کہ آ چیز ترا وتی واسطہ دوست باں، دگرانی واسطہ بھی دوست بباں۔ منا وش بی من سیر بباں، ہمے ڈول تو وش بی کہ دگہ مردم بھی سیر بباں، ہمے ڈول تو وش ئے ترا عزت بی بی، دگرانی عزت واسطہ بھی تو وش بی بی، ہمے ڈول تو وش ئے ترا شر یک نامی بی بی، دگرانی واسطہ ای بھی چیز ترا دوست بی بی۔ وتارا بسنبالے چہ حسدا، وتی دلا صفا بکن۔ و چارمی درس یا کہ فائدہ ای آیتاں چہ ما زیریں، یوسف ءِ براتاں چے گو آیت ءِ تہا کہ یوسف ءَ بکشت یا کہ دیریں ملکے ءَ برے دوری بدیے، آئی ءَ چہ رند شما نیکیں مردم بئے۔ بزاں یوسف ءِ کشگ ءَ رند یا کہ برگ و دور دئیگ ءَ رند ما توبہ کنیں و نیکیں مردم بئیں۔ ہمے ڈول ءَ شیطان ءَ بے حساب مردم وتی دام ءِ چمگ ءَ آرتگ و شکار کتگاں پہ ہمے چیز ءَ۔ ما ابرے گناہ کناں، پدا توبہ کناں۔ ما رواں سوت زیراں، سوتا چہ رند ما توبہ کناں۔ ما رواں شراب وراں، شراب ورگا رند ما توبہ کناں۔ ما رواں بدکاری کناں، پدا ما توبہ کناں۔ حالانکہ مردم چی زان؟ تو زانے کہ تو زندگ بئے رندا کہ توبہ تئی نصیب بی؟ چنچو مردماں وہدے کہ ہمے گناہ کتگاں، گناہانی سرا بیتگاں، دنیگا آئی موت اتکا و مرتا، یا کہ ہنچیں مردم شراب حالتا نشہ بیتگاں مرتگاں، ہنچیں مردم ہمے سیچا نو ہیروئن نو نشہ حالتا مرتگاں، بازیں مردم بے، یعنی سلکاری و حرامیں حالتانی توکا بیتگاں و مرتگاں۔ تو زانے کہ نصیب بی تئی توبہ یا اناں؟ ہمے مردم کہ نشہ حالتا مرتا، اشیا بزانتیں کہ موت منی مرچی کیتیں، اشیا نشہ نہ کتگا۔ ہمے مردم کہ سیچن جتا مرتا، اشیا بزانتیں کہ ای سیچن منی آخری سیچن بیتیں، گڑا اشیا سیچن نہ جتگا۔ ہمے مردم کہ گولی وارتا مرتا، اشاں بزانتیں اگاں ای گولی منی آخری گولی من وران من مراں، اشاں گولی نہ وارتگاں۔ اشاں گوشتا ما دیما بھی توبہ کنیں، مارا اللہ فرصت داں۔ ما دیما توبہ کنیں۔ اے ہمے ڈولا شیطان ءَ بازیں مردم وتی دام ءِ چمگا آرتگ و شکار کتگاں، گڑا اشانی ہلاک ہمے چیز ءِ سرا بیتا کہ مرچی من گناہ کناں، پدا رندا توبہ کناں۔ اے منی دوستاں، لہتے فائدہ و درس و دروس اتاں چہ اے مبارکیں آیتاں من شما دیما پیش کتگ اتاں۔ و اللہ مارا شمارا توفیق بداں قرآن فہمگے و آئی سرا عمل کنگے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔